ایکوں ذرا کم ݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جڑ ڳئے وے۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ بآواز بلند درود شریف پڑھو میرے کریم آقا دی ذات تے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ اللہ پاکا دل نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ اور ماواں بیٹیاں جتنا سݨدیاں ٻیٹھیاں ہن، مالک انہاں دیاں جھولیاں وی اپݨے نور انوار نال معمر و معطر فرما۔ الحمدللہ، الحمدللہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها، والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد: إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اساں عیبیاں دے کج عیب مولا، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی۔ جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوں بدر منیر دا واسطہ ہئی۔ آمین، آمین، آمین۔ بے اولادیں کوں اولاد نصیب ہووے، بغداد دے پیر دا واسطہ ہئی۔ میرے بھرا دی محنت کوں قبول چا کر میݙا مالکا، تیکوں شبر تے شبیر دا واسطہ ہئی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اس بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علی سیدنا و سندنا و مأوانا و ملجانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اولاد پٹھے کم کرے، پیو خوش نہیں تھیندا، پیو روندے۔ جی۔ توجہ ہے جناب؟ پتر پٹھے کم کرن، اولاد آکھیا نہ منے، پیو روندے۔ کلھی جا تے ٻاہسی روسی، سڄݨیں وچ ٻاہسی روسی، کیوں او پیو ہے۔ تے یاد رکھائے، نبی وی ساݙا پیو ہے۔ جی، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تہاݙی توجہ کائنی حالی۔ میں آہدا پیاں، پیو دا ہاں سڑدے، پریشان تھیندے، میݙا پتر فلاݨا کم کریندے، لوک میݙے اتے ڳالھیں کریندن۔ پیو جو تھیا، یاد رکھائے، جیویں پیو پتر دے پٹھے کمیں تے روندے۔ او ہے عرب دا، اساں ہیں موہاݨے، او ہے قریشی ہاشمی، اساں ہیں پاکستان دے۔ او ساݙا پیو کیویں تھیا؟ تساں کلمہ پڑھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیڑھے ویلے تساں اے کلمہ پڑھے، نبی دیاں گھر والیاں تہاݙیاں روحانی ماواں بݨ ڳئے۔ میݙے مرݨ دے بعد میݙی گھر والی اگر جیندی ہوسی، او 4 مہینے 10 ݙینہہ عدت گزار کے کہیں ٻئے دے نال نکاح کر سڳدی ہے۔ ہݨ تساں نہ ٻولیسو تاں میکوں ݙکھ لڳسی۔ تہاݙی گھر والی، میݙی گھر والی، ساݙے انتقال دے بعد عدت گزار کے ٻئے دے نکاح وچ آ سڳدن۔ میݙا قرآن تے ہتھ ہے، نبی دے پردے کرݨ دے بعد نبی دیاں بیویاں کہیں دے نال نکاح نہیں کر سڳدیاں۔ کیوں؟ نبی ساݙا پیو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ ہائے ہائے ہائے، مولانا صاحبان، توں اتھاں ہی بڑی دیر نال آئیں تے اتھاں ہی سبحان اللہ گھٹ ٻیٹھا آہدیں۔ ݙیکھو میں ملتان گھدی ڳیوم تاں تیں واپس نہیں ولݨا۔ آکھو سبحان اللہ۔ نبی ساݙا پیو ہے۔ یاد رکھائے، نبی ساݙا تاں ہے پیو، تے کائنات واسطے ہے رحمت۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے حبیب، ہم نے آپ کو بھیجا مگر کائنات کے لیے رحمت بنا کے۔ 18,000 جہان ہن۔ کتنا ہزار؟ اس چندر دا ٻیا جہان ہے۔ امریکہ والے ہݨ چندر دے اتے ٹاؤن پئے بݨیندن، اتھاں وی ہک جہان ہے۔ ستارے تے وی ہک جہان ہے۔ اور یاد رکھائے، اے چندر جیڑھا ہے، ساݙی دنیا کنے 2.5 کلو زیادہ وزنی وی ہے تے زیادہ لمبا چوڑا وی ہے۔ ایہے جھے سیارے اتنا ہن کہ امریکہ دا ناسا جیڑھا ہے، او کیلکولیٹ نہیں کر سڳدا پیا بھئی کتنا جہان ہے۔ تے میݙا محمد ساری کائنات واسطے رحمت ہے۔ رحمت ہے، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بے شک۔ اگر چندر تے وی بندے چلے ونڄن تے انہاں واسطے وی میݙا نبی ہی رحمت ہے۔ تاں میݙے بھراوو، میݙا دل اے ہے اڄ میں تہاکوں اپݨے نبی دیاں ہنجوں سݨواواں۔ میرا نبی کتھاں کتھاں رنے۔ اعلیٰ حضرت تو یہ فرماتے ہیں، دریا بہا دیے ہیں، دربے بہا دیے ہیں۔ میں بخاری سید دے نال ٻیٹھا پڑھدا ہاں۔ تساں اے نہ سمجھا کہ بخاری سید اس کو کہتے ہیں جس کو 7 دن بخار آئے اور پھر بخاری ہو جائے۔ یہ وہ لوگ ہیں جو امام بخاری کی اولاد میں سے ہیں۔ یہ انڈیا میں ان کے بابا جان، دادا جان، وہاں بھی مصلے منبر پہ ہوتے تھے، آج بلاول پور بھی مصلے منبر پہ ہیں۔ یہ شریف لوگ ہیں، ان کو میں بطور مہمان خصوصی سمجھ کر آج ان کو بتانا چاہتا ہوں کہ ان کا نانا کہاں کہاں امت کے لیے رویا ہے۔ اللہ اکبر۔ اساں تاں رونے ہیں نا، پتر میݙا گݙی اڄاڑی ویندے، رووݨ شروع کر ݙینے ہیں۔ پتر میݙے موٹر سائیکل دی ٹائر جیڑھا ہے پنچر کر چھوڑے، ول رووݨ پئے وینے ہیں۔ لیکن زہرا دا بابا جیڑھے ویلے مکے دے لوکیں کوں بت پرستی کریندا ݙیہدا ہا، تبلیغ کریندا ہا، ول او تبلیغ دے بدلے وچ میݙے نبی کوں پتھر مریندے ہن۔ ولا وی میݙا نبی روندا ہا۔ ول طائف وچ ڳئے، انہاں وت پتھر مارے نے لڳاتار 13 ݙینہاراں۔ نبی وت وی رنے، جلے نبی دا رووݨ بند نہیں تھیا، اللہ آپ تسلی ݙتی ہے، اجازت ݙیو تاں قرآن پڑھݨ۔ سبحان اللہ، سبحان۔ کیا بات ہے، سبحان اللہ۔ میں بالکل مجمع باز کائنی، میری تقریراں وچ لکھاں لوگ وی ہوندن تاں میں ایویں پڑھداں، تے ہک بندہ وی ہووے تاں ایویں پڑھداں۔ قرآن تے میݙا ہتھ ہے، ہک ہی نہ ہووے، سٹوڈیو ریکارڈنگ ہووے، میں وت وی ایویں پڑھداں۔ میں بندے کوں نہیں ݙیکھݨا، میں تاں قبلہ ایں زمین کوں گواہ بݨاوݨے تے میں ذکر مصطفیٰ ٻیٹھا کرینداں۔ جیڑھے ویلے ایوب صابر، میݙا لجپال نبی رنے، اللہ فرمیندے، انا ارسلناک بالحق۔ بسم اللہ۔ ہائے، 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 اللہ کو سبحان اللہ۔ انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ او میݙا محمد سوہݨا، بالکل نہ گھبرا، میں تیݙی شان کیا بݨائی ہے، تیݙی عزت وی بے مثال ہے، تیݙی شان وی بے مثال ہے۔ انا ارسلناک بالحق شاہدا و مبشرا و نذیرا ولا تسأل عن اصحاب الجحیم۔ آکھو سبحان اللہ۔ ہم نے آپ کو بھیجا، انا ارسلناک بالحق شاہدا و مبشرا و نذیرا۔ آپ شاہد بھی ہیں، مبشر بھی ہیں اور ڈرانے والے بھی ہیں۔ تو جو رونئیں، ولا تسأل عن اصحاب الجحیم، اے جیڑھے گناہ ودے کریندن، انہیں دی وجہ کنے پریشان نہ تھی۔ اساں تیݙے کنے انہیں دا کائنا پچھسوں، بلکہ ہنیں کنے پچھسوں کہ تساں گناہ کریندے کیوں ہا؟ اللہ۔ ولا تسأل عن اصحاب الجحیم۔ انہاں کنے سوال تھیسی جیڑھے تیݙے ڳالھ نہ منیندے ہن۔ میݙا حبیب، تیݙا کم تاں ہا پچاوݨا، تے تیں پچا ݙتے۔ حضور مسعود الحسن سرکار، نبی کہاں کہاں روئے۔ ایک دن حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبداللہ بن مسعود کوں آہدن، عبداللہ، میکوں قرآن سݨوا۔ کیا سݨوا؟ قرآن سݨوا۔ حضرت عبداللہ بن مسعود ہتھ ٻدھ کے آہدے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کڄ آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ، قرآن تہاݙے اتے نازل تھئے تے پڑھاں میں، وجہ کیا ہے؟ میݙا نبی فرمیندے، میکوں تلاوت کرݨ وی پسند ہے تے تلاوت سݨݨ وی پسند ہے۔ کیا بات ہے۔ اتھاں قرآن دی تلاوت لمبی تھی ونڄے تاں بندے ترابیاں پڑھݨ چھوڑ ݙیندن، اور قبلہ ختم لمبا تھی ونڄے تاں لوگ مچھیں تے ہتھ رکھ رکھ کے مولوی کوں ݙیہدن۔ ٻاہر آ تیݙے کنے پچھدے ہیں تے جیندے امتی ہیوے، او آہدے میکوں تلاوت وی پسند ہے، کرݨ وی تلاوت پسند ہے تے سݨݨ وی پسند ہے۔ کیا بات ہے۔ زاہد میاں، عبداللہ بن مسعود نے قرآن دی تلاوت شروع کیتی ہے۔ جیڑھے ویلے تلاوت کریندے کریندے حضرت عبداللہ بن مسعود پہنچن، فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، ایندا معنی اے ہے، اللہ فرمیندے، میݙا حبیبا، ہوں ݙیہاڑ کیا حال بݨسی، جݙݨ ہر نبی اپݨی امت دا گواہ بݨ کے آسی تے تساں اپݨی امت دے گواہ بݨ کے آسو۔ میݙا نبی اتنا رنے، اتنا رنے، ݙاڑھی مبارک تر تھی ڳئی ہے تے آپ نے عبداللہ بن مسعود کوں آکھے، ہݨ رک ونڄ۔ ہن۔ سئیں وجہ؟ فرمایا، میکوں او ٹائم یاد آ ڳئے جݙݨ اللہ پاک میݙے کنے اپݨی امت دے بارے وچ پچھسن۔ توجہ ہے کہ کوئی؟ میں حضور دے آنسو ٻیٹھا پڑھداں، پہلا آنسو پڑھی ٻیٹھاں، جیڑھے ویلے عبداللہ بن مسعود قرآن پڑھے تے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم رووݨ پئے ڳن۔ اے ہیوے میݙے نبی دی ہنجوں دی ہک حقیقت۔ ٻئی حقیقت سݨو، حضور کریم کوں ٻڈھیپے وچ اللہ پاک نے بیٹا عطا فرمائے تے بیٹے دا ناں ہے حضرت ابراہیم۔ بسم اللہ، بسم اللہ، واہ، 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 واہ۔ آپ دیاں چار بیٹیاں ہن تے ݙو بیٹے ہن۔ ہک روایت وچ ترائے بیٹے ہن۔ ست اولاداں میݙے محمد عربی دیاں ہن۔ پہلے بیٹے دا ناں قاسم ہا، ݙوجھے دا ناں طیب ہا، جیڑھا تریجھا ہا، ایندا ناں حضرت ابراہیم ہا۔ ست اولاداں میݙے نبی دیاں۔ آپ نے، سعود سئیں، اس بیٹے کا نام اپنے دادے کے نام پہ رکھا، ابراہیم۔ اے 17 مہینے دا ہا تے جݙاں نبی کوں ہتھاں تے چاتی ٻیٹھے ہن، ایندی روح پرواز کر ڳئی ہے۔ میݙا نبی کہیں ویلے بی بی ماریا کوں ݙیہدے، کہیں ویلے پتر دا چہرہ ݙیہدے، تے ظاہر حضور دیاں اکھاں وچوں ہنجوں جاری تھین۔ جیلے نبی رنن، اتوں آواز آئی ہے، نہ گھبرا، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ہو الابتر۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اے حبیب، اساں تیکوں خیر کثیرہ عطا کیتے۔ فصل لربک وانحر، بس آپ نماز بھی پڑھتے رہیں، قربانی بھی کرتے رہیں۔ ان شانئک ہو الابتر، تیݙا دشمن ابتر تھی ویسی، او ختم تھی ویسی۔ اے سارے ابتر، توں ہیں رسولیں دا دلبر، نبییں دا افسر، تیݙا لقب ہے ساقی کوثر، تیݙا رب ہے رب اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے یار، تساں تاں ہتھ چا کے سبحان اللہ آہدے وے بھائی۔ حالانکہ بندے سنگھڑ کے سبحان اللہ ہی نہیں آہدے۔ بھائی تہاݙی کیا بات ہے، میݙے نبی دیاں ہنجوں، سبحان اللہ۔ عبداللہ ابن مسعود قرآن پڑھے تاں میݙا نبی وت روندے۔ توجہ ہے؟ میں ٹھیک موضوع چولی ٻیٹھاں؟ سوہݨا ٻیٹھے سݨدے وے؟ بیٹا سن رہے ہو؟ نبی ساݙا روحانی طور تے کیا ہے؟ ابو۔ کون؟ پیو۔ تے نبی دیاں بیویاں ساݙیاں کیا ہن؟ ماواں۔ تے کئی کئی ایسے بے سیتے ہن، نبی دیاں ماواں دے بارے وچ گر گر کرے۔ میکوں ݙر لڳدے، اے کیڑھے ٻتھاڑ نال حضور دا سامݨا کریسن۔ میݙی گھر والی ہووے، ہوویں توں میݙا مرید، تے میݙی گھر والی دے جیڑھا نا جی، میݙی گھر والی دے بارے وچ توں بھونکیں، میں غیرت مند ہاں تیکوں سینے نال لیساں؟ او میں آکھساں، اوئے بے حیا، اے تاں میݙے گھر والی ہئی، میݙی گھر والی ہئی، میݙی اہل بیت ہئی، تئیں کیا میݙی قدر کیتی ہے؟ الحمدللہ سنی ہیں، خدا کی قسم، ایک ماں وہ ہے جس نے ہمیں پیٹ میں رکھا۔ موہانا سئیاں وی ہن، نال دھیریں وی ہن، پتے چٻا چٻا کے آہدی، اللہ، جیویں توں راضی، میں اونویں راضی۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ تہاݙے آوݨ دا شکریہ، تہاݙے ٻاہوݨ دا شکریہ۔ اللہ کرے ٹک کے سݨو، اللہ تہاݙی حیاتی دراز فرماوے۔ اے او بی بی اے، پنجویں، سر خطابت محنت نال کرنے ہیں۔ رٹیاں رٹائیاں تقریراں نہیں، سویرے اٹھدے ہیں مطالعہ شروع۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الحمدللہ، اخبار وی نواں تے نبی دا ذکر وی نواں۔ باقی قصیدے پراݨے پڑھدے ہیں، او لوگاں دی فرمائش ہوندی ہے، ورنہ اتھائیں ٻیٹھے ٻیٹھے اللہ جرات ݙتی ہے، لکھ کے پڑھی چھوڑو۔ توجہ ہے کہ کوئی نہ؟ سائیں شرم آندی ہے۔ تہاݙے موبائل وچ تقریراں نے، میں اوہے تقریر کراں، میکوں شرم آندی ہے۔ ول توں آیا کیا کرݨ ہے؟ تیݙے کنے تاں او تقریر ہے ہی پئی۔ سلامت رہیے۔ یار ول میݙے آوݨ دا کیڑھا فائدہ ہے؟ او اللہ، او اللہ، اللہ خیر صلی اللہ۔ کیا ضرورت ہے ظفر کوں ترلے کرݨ دی ساݙی؟ ایں واسطے میݙی تقریر دا عنوان ہے میرے نبی کے آنسو۔ ہالو، تساں ݙوئے تریے ٻیٹھے وے تے سیریس نہیں وے تھیندے پئے۔ نعرۂ تکبیر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چلو ہݨ سݨ۔ آیا جیڑھے ویلے 25 سال ساتھ نبھاوݨ والی خدیجہ بی بی the انتقال تھیوݨ پئے تے بی بی خدیجہ فرمیندی ہے، زہرا دا بابا، زینب دا ابا، میݙا آخری سلام ہے۔ جلے آکھے آخری سلام ہے، نبی رو پئے۔ جلے نبی رنن، بی بی خدیجہ آہدی ہے، کݙاہیں نہ روویں، اوئے عرب دا سردارا، امت دا غمخوارا، کݙاہیں نہ روویں۔ گھر والے دے سامݨے گھر والے روندے چنڳے نہیں لڳدے۔ روویں، روندے کیوں ہو؟ فرمایا، خدیجہ، ٻیاں ڳالھیں چھوڑ، 25 سال میݙے نال رہی ہیں۔ ݙیکھ، تیݙا قمیض اٹھ جائیں تے پھٹیا ہویا ہا، ٹانکے لڳا ہویا ہے۔ جݙݨ کنوار بݨ کے آئی ہاویں، گھوٹ کوں کنوار کݙاہیں نہیں بھلدی۔ جݙݨ آئی ہاویں، تیݙے قمیض اچ ہک لائن ہئی سونے دی، ہک دھاڳا ہئی چاندی دا۔ اڄ قمیض کوں اٹھ ٹانکے لڳے ہوئے ہن۔ اڄ کجھ منگ میݙے کنے، اڄ منگ، اڄ منگ۔ بی بی رو کے آہدی ہے، او سوہݨا، اوں لباس وچ اتنا لطف نہیں آیا جیڑھا ایں لباس وچ تیݙے گھر وچ لطف آیا۔ میکوں بابے دے گھر سرداری ہئی، میں اشارے کرینی ہامی تے 70، 70 نوکرانیاں میݙا کم کرینیاں ہن۔ میکوں اتھاں لطف نہیں آیا جیڑھا تیݙے گھر ٻوہاری ݙے میکوں لطف آیا۔ یا رسول اللہ، میݙی جتی سدھی کرݨ والی ہک نوکرانی ہئی، کپڑے بݨاوݨ والی ٻئی نوکرانی ہئی۔ میکوں پیو دے گھر لطف نہیں آیا جیڑھا تیݙی نعلین صاف کریندے میکوں لطف آئے۔ او میݙا سوہݨا سردارا، امت دا غمخوارا، توں رو نہ۔ فرمایا، اچھا، منگ، کیا منگدیں؟ آہدی ہے، سوہݨا، وجہ؟ آہدے، نبی فرمیندن، ہر گھر والی فرمائش کریندی ہے، کوئی آہدی ہے اڄ سبزی کھاساں، کوئی آہدی ہے میں گوشت کھاساں، کوئی آہدی ہے اے کپڑے نہ پیساں، ٻئے کپڑے پیساں۔ تیں 25 سال فرمائش نہیں کیتی، اڄ میں فرمائش کرینا، کجھ منگ۔ بی بی رو کے آہدی ہے، جݙݨ گھوٹ بݨ کے آیا ہاں میں، تیکوں ݙیکھ کے اللہ دی بارگاہ وچ عرض کیتا ہا۔ اللہ the message آ ویندے یا تہاݙا میسج آ ویندے، میسج اچ کی ہوسے، محفل ختم۔ پہلے زمانہ ہوندا، لوگ ٹیپاں رکھ کے ٻہہ ویندے ہن، ایویں روندے روندے، ٻاہندے ٻاہندے نبی دا دیدار کر گھندے ہن۔ لفظ یہی ہوتے تھے۔ حضرت غوث اعظم تقریر ٻیٹھے کرن، آپ دے سامݨے ابن ہیثمی ٻیٹھے تھیا۔ اچانک رووݨ شروع کیتے تے بے ہوش تھی ڳئے۔ میرے غوث منبر توں اٹھی کے اوندے سامݨے کھڑ ڳئے۔ اوندی اکھ کھلی ہے۔ او آکھدے، کیوں اٹھے کھڑے وے؟ فرمایا، تیݙی اکھ بند تھئی ہے، تیں اکھ بند کر کے نبی کوں ݙٹھے۔ میں عبدالقادر جیلانی ہاں، میں اپݨی جسم والی اکھ نال نبی کوں ݙٹھے۔ سبحان اللہ۔ یعنی تقریر کرݨ والا وی نبی دا دیدار ٻیٹھا کرے۔ تقریر سݨݨ والا وی نبی دا دیدار ٻیٹھا کرے۔ اڄ اتھاں میݙی دید ہے تہاݙی کھیسے آلے پاسے، تہاݙی دید ہے موبائل آلے پاسے۔ تے ولا کرنٹ کیویں آوے جیلے وائرنگ ہی اپݨی چٹ ہے۔ وائرنگ اپݨی چٹ ہے نا بھائی، ورنہ قرآن تاں اوہو ہے۔ سجھ اوہو ہے، چندر۔ سݨو، بور تاں نہیں پئے؟ فرمیندن، خدیجہ منگ۔ سعود الحسن، یہ تقریر آپ دل میں رکھیں گے۔ فرمایا، منگ۔ بی بی آہدی ہے، کیا منگاں؟ جیندا گھوٹ ہی نبیاں دا سردار ہووے، او جیندا وارث رسولاں دا سردار ہووے۔ یہ میرا قرآن پہ ہاتھ ہے۔ جب نبی نے فرمایا، مانگ، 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 بی بی آہدی، چلو ٻیا کجھ نہیں وی منگدی، جیلے میکوں قبر اچ رکھیں، ایہو اپݨا مونڈھے دی کالی کملی میݙی قبر اچ میݙے سینے تے رکھیں چا، اوئے زہرا دا بابا، آمنہ دا لالا۔ نبی فرماتے ہیں، فرماتے ہیں، رو کے فرماتے ہیں، خدیجہ، یہ تو تو نے میری مونڈھے کی، کاندھے کی چادر مانگی ہے، اگر تو میرے جسم دے گوشت دا ٹکڑا وی منگیں گا، میں محمد او وی قبر اچ رکھ چھوڑاں۔ اللہ واحد دی قسم ہے، میرے نبی رو پڑے، یہ ہے میرے نبی کے آنسو۔ اتھاں جتنا وی مہاݨے، کملے، سیاݨے، جوان ٻیٹھے وے، اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، جیلے گھوٹ بݨو، او شادی کرائے جیندے وچ ماء وی راضی ہووے، پیو وی راضی ہووے۔ تہاکوں محمد کریم دے آنسواں دا واسطہ، میں چٹی ݙاڑھی آلے دا خیال نہ کرو، چلو قرآن دا خیال کرو۔ ݙو سید ٻیٹھن تھے، انہیں دا خیال چا کرو۔ اپݨی پسند تے کݙاہیں نہ شادی کرائے۔ شادی کرݨی ہے تاں او کرائے جیندے وچ ماء وی راضی ہووے تے پیو وی راضی ہووے۔ میݙے نال میݙا ہک یار ہا تونسے شریف دا، چار ݙیہاڑا پہلے فوت تھئے، میں تہاکوں اوندی ڳالھ سݨواواں۔ حافظ وی ہا، او تے میں پہلی دفعہ کٹھے مؤذن بݨے ہاسے۔ او امام دی عدم موجودگی وچ نماز پڑھیندا ہا، میں مسیت وچ ٻہاری ݙیندا ہم۔ اللہ پاک اوکوں، اوندا ہتھ پکڑیا، او ریوائنڈنگ دا ٻہوں وݙا کاریگر بݨیا۔ تونسہ اوندا گھر ہا، اتھاں پرنیا ہویا ہا، گھر آلی چنڳی نہ لڳیوس، کراچی چلیا ڳیا۔ اتھاں کراچی اوں 35 سال لائن۔ جیڑھے اتھاں تونسے آلے ٻال ہن، انہیں کنے بس ایویں تھوڑے ٻہتے پیسے بھیڄ ݙیندا ہا، گھر آلی کوں ٹائم نہ ݙیندا ہا۔ اتھاں کراچی پرنے، اتھاں ترائے ٻال ہانس، شوگر تھی ڳئی سی، شوگر ودھ ڳئی ہے۔ او میݙے کنے ملتان آئے، میں اوکوں آکھے کہ آ، تیکوں میں اتھاں مکان ہی ݙینداں، توں میݙا بچپن دا یار ہیں، بیمار تاں توں ہئیں۔ اوں آکھے ٹھیک ہے۔ اتھاں ڳئے، موٹر سائیکل تے ویندا پیا ہا، ایکسیڈنٹ جو تھئے، پورا جسم رگڑیا ڳئے۔ بھئی توں شوگر دا مریض ہیں، توں ڈاکٹر کوں آ۔ او آپ پائیوڈین لا کے، پولی فیکس لا کے تے ٹھیک تھیندا رہ ڳئے۔ او شوگر ودھی ہے، اڳلے ہتھ وی کٹ ݙتے، پیر وی کٹ ݙتے۔ ولا اوں میکوں فون کیتے، ول اوندا ماما اتھائیں ہا، فون کیتے، میں ہک ہک لفظ صحیح ٻیٹھا پڑھنا، ہک ہک لفظ۔ اللہ سلامت رکھے، واہ واہ۔ ہک ہک لفظ صحیح ٻیٹھا پڑھنا۔ اوندے مامے اوکوں آکھے، اوں آکھے، توں ایویں کر، جیڑھا تیݙا فلیٹ ہے توں ویچ آ۔ او فلیٹ وکدا پیا ہا، اوندی طبیعت جو بگڑی ہے، اوندی گھر آلی کوں پتہ لڳے بھئی فلیٹ وچیندے۔ اوں آکھیا، اچھا فلیٹ، گاہک نی آئے، کم بݨدا ودا ہا، تکلیف ودھ ڳئی ہے، ہتھ کٹیج ڳئے، پیر کٹیج ڳئے۔ اوندے مامے آکھے، توں ملتان آ۔ رات سویرے اوں بکنگ کروائی ہے، ملتان ٹائم آندن فیصل موور دے، کراچی وچوں۔ اوں بکنگ کروائی ہے، راتی رات اوندی بیوی، او جیڑھی کراچی آلی ہئی، اوندے سراݨے دے تلوں 80,000 پیا، اوندے وچوں کوئی 75,000 کڈھ گھدے سی۔ راتی رات ٻالیں کوں نال لیندی چلی ڳئی ہے۔ او کلہا اتھوں آئے وے عاشق صاحب۔ عقل کرو۔ تے جیڑھی ݙیݙو والی ہے، جیکوں ٹائم ہی نہ ݙیندا ہا، میݙا قرآن تے حق ہے، میں کوڑ ماراں، میرا خاتمہ ایمان تے نہ ہووے۔ شاہ جی، اوں اپݨے پتر کوں آکھے، اے گھنو میݙا والا ویچو، ونڄو پیو دا پتہ کرو۔ یار، یہ ہماری باتیں نہیں مانتے، کیا کریں ہم؟ کہاں جائیں؟ ونڄو، میݙا والا ویچو، پیو دا پتہ کرو۔ اڑی او تاں تیکوں سنگدا نہ ہا کہ جیڑھا کجھ ہے میݙا رشتہ دار دا ہا۔ سر اوں نشتر آئے، ول اوہا بیوی جیکوں سنگدا نہ ہا، او اوندا مالشاں کریندی رہ ڳئی۔ خدمت کریندی رہ ڳئی۔ خدمت کریندی رہ ڳئی۔ فوت تھی ڳئے۔ پرسوں اوندی قل خوانی آوے۔ کل تک اوندی گھر والی اوندی قبر تے روندی رہ ڳئی۔ اتے جیڑھی کراچی والی ہئی بی بی، اوں ݙوجھی ݙیہاڑ آ کے مکان کھولے، اپݨے دھیریں پتریں نال آباد ہے، اوکوں پئے دا پتہ ہی کائنی۔ اوں منہ ہی ݙٹھا، اوں قبر ݙٹھی۔ یہ ہیں آپ کی محبتیں، یہ ہیں آپ کے لب۔ تہاکوں اماں خدیجہ دا واسطہ، نبی کے آنسوؤں کا صدقہ واسطہ۔ چینل والے میری تقریر سنیں تو آپ عمل کریں۔ خدارا، شادیاں نہیں ہوتی، یہ بربادیاں ہوتی ہیں، یا بیویاں چلی جاتی ہیں، یا آپ کے بچے پیدا ہوتے ہیں، یہ بچوں کو بھی اپنے بھائیوں کی طرف پھینک دیتی ہیں، آپ اکیلے مر جاتے ہیں اور آپ کے نزدیک کوئی نہیں۔ محفل بڑی عظیم بݨ ڳئی، اللہ انہاں حضور دے صدقے تہاݙی میری محفل قبول کرے۔ یا رسول اللہ، میکوں اپݨی چادر میݙے سینے تے رکھ ݙیوائے۔ نبی فرمیندن، خدیجہ کیوں؟ آہدی ہے، جب منکر نکیر آئیں گے، وہ کہیں گے، من ربک، ما دینک؟ ول میں آکھساں، میݙے کنے نہ پچھو، اے چادر ݙیکھو، میں نشانی چا آئی ہاں، میں تاں ہی محمد دے ویہڑے ٻہاریاں ݙیندی رہ ڳئی ہاں۔ ایندے ویہڑے میں اپݨے پیو دی مال مݙڑی دین واسطے خرچ کریندی رہ ڳئی ہاں۔ میرے نبی نے جب سنا تو آپ کے آنسو نکل پڑے۔ یہ میرے نبی کے آنسو، میں تین آنسو پڑھ چکا ہوں، اب چوتھے کی بھی اجازت دو۔ چوتھے ہنجوں ہوں ویلے آئن، جیڑھے ویلے علی دولہا بݨ کے آیا کھڑے، بتول کنوار بݨی ٻیٹھی ہے، تے ہک ٻڈھڑی بی بی ہے جیندا ناں ام فضل ہے۔ آہدی ہے، یا رسول اللہ، یا حبیب اللہ، بتول کنوار بݨی ٻیٹھی ہے، دعاویں نال ٹورو، میرا نبی گھر آیا، بتول دے سر تے ہتھ رکھیا، متھا چمیا، فرمایا، اٹھی میݙی ٻچڑی، تیکوں میں جہیز دا سامان ݙکھالاں۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تیری حیاتی کرے میرا بیٹا، اللہ آپ کو سلامت رکھے۔ او جیڑھے روندے ٻیٹھے وے، ہتھ پکڑ کے آکھیا، ٻچڑی، اے چکی وی تیݙی ہے، اے سوڑ وی تیݙی ہے، اے ست برتن وی تیݙے ہن، اے ہک صندوق وی تیݙا ہے۔ بی بی روندی کھڑی ہے تے نبی بتول دا متھا چم کے آہدن، بیٹی، یہ جو سرہانہ ہے، یہ بھی تیرا ہے، ناراض نہ تھیویں۔ ایں سرہاݨے وچ کپاہ کائنی وی، کھجور دا کبال ای۔ میری بیٹی، ناراض نہ ہونا، اگر کہو تو میں یہ احد پہاڑ کو اشارہ کرتا ہوں، یہ تیرے ساتھ سونا بن کے چلے گا۔ لیکن میری بیٹی زہرا، قیامت تک میرے غریب امتی آسن، انہاں دیاں دھیریں ہوسن، او دھیریں دے وزن نہ چا سڳسن۔ سڳسن، میݙی ٻچڑی ݙسا۔ آکھیں تاں میں پہاڑ تیݙے نال سونے دا ٹور ݙیواں۔ بی بی رو کے آہدی ہے، بابا نا، جیویں تساں راضی، تیݙی دھی وی اونویں راضی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جی آپ کا حکم نامہ ملا تھا، اس پر میں یہ نوکری کر رہا ہوں۔ پہلے آنسو عبداللہ بن مسعود کی تلاوت کرتے ہوئے آئے، یہ بھی میں نے پڑھا ہے، اور دوسرے آنسو بھی آپ نے سنے ہیں، تیسرا بھی سنا ہے، چوتھا آنسو بھی آپ نے سنا ہے۔ ایک قرآن پڑھتے ہوئے، ایک ابراہیم بیٹے کی روح نکلتے ہوئے۔ او میں قربان ہوواں۔ تیسرا بی بی خدیجہ کی رحلت، چوتھا بتول کوں ݙولی وچ ٻلھیندے ہوئے۔ ہݨ پنجواں آنسو سݨو تے ول اجازت ݙیوے چا۔ ول ملوں نہ ملوں، پنجویں آنسو ہوں ویلے آئن جیڑھے ویلے 6 ݙیہاڑیں دا امام حسین جھولی وچ۔ بھائی ٻہوں توجہ، بے غوری نہ کرو، پچھاں نہ ݙیکھو، انہیں ݙیکھو متاں سوہݨا تہاکوں ݙیکھے چا۔ باقی تساں میݙے مونڈھے تے نہیں ٻاہوݨا، صرف توجہ، توجہ نال ٻہو۔ اپݨے دل دی زمین کوں کلر آلا نہ بݨاؤ، زرخیز بݨاؤ۔ کوئی 5، 10 منٹ میکوں خالص چا ݙیو، تاکہ ظفر دی محنت کوں اللہ قبول چا کرے۔ اڄ جنگل اچ منگل کیتے سی، اللہ پاک دے خاندان دے اتے رحمتاں فرماوے۔ پنجواں آنسو اوں ویلے، جیڑھے ویلے 6 ݙیہاڑیں دا حضرت امام حسین میرے نبی ایویں جھولی وچ رکھی ٻیٹھن، متھا چمدن، رخسار چمدن۔ حضور مقصود الحسن سائیں، اللہ آپ کو صحت دے، آنکھوں کا نور عطا فرمائے۔ ایویں جو میرے نبی ایویں چمدے ٻیٹھن، مولانا زاہد صاحب، نبی نے رونا شروع کر دیا۔ علی قریب آ ڳئے، بتول قریب آ ڳئی۔ حسن دی عمر ٻہوں تھوڑی ہے، اوکوں ماں چاتی ٻیٹھی ہے۔ حسن کوں ماں چاتی ٻیٹھی ہے، حسین کوں مصطفیٰ چاتی ٻیٹھے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، اللہ تہاݙے ہنجو قبول چا کرے۔ او میں قربان تھیواں، جیلے میرے نبی بے تحاشا رنن، علی آہدے، ماہی مٹھل آ، سوہݨا پنل آ، طٰہٰ دی جھل آ، او نوری ازل آ، بشری شکل آ، ساݙی مشکلاتاں دا حل آ۔ حسین کوں ݙیکھ کے روندے ٻیٹھے وے، ٻہوں زیادہ، وجہ کیا ہے؟ فرمایا، علی، آج آسمان سے دو فرشتے نازل ہوئے ہیں جو آج تک نازل نہیں ہوئے۔ دونوں میرے ساتھ آ کے بیٹھ گئے ہیں۔ آہدن، سوہݨا نبیا، رڄ کے پیار کر ایکوں، ایں کربلا وچ پیاسا شہید تھی ونڄے۔ اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ ایں پیاسا شہید تھی ونڄݨے۔ میں پچھے، اے جو شہید تھیسی، علی کتھاں ہوسی؟ انہیں آکھے، او نجف وچ ہوسی، حسن بقیع وچ ہوسی، تساں اماں عائشہ دے حجرے وچ ہوسو۔ میں کہ ماں تاں ہوسی؟ انہیں کہ کوئی نہ، او وی بقیع وچ ہوسی، اے کلھا ہوسی۔ ہم روتے ہیں، لوگ کہتے ہیں حسین کے ذکر میں روتے کیوں ہو؟ کیوں؟ کہ تمہیں تکلیف کیا ہے؟ اللہ تمہیں بھی ایسا درد عطا فرمائے نا۔ پیارے پیاروں کے لیے روتے ہیں نا۔ کلینک میں آپ جائیں، 20 مائیں بیٹھی ہیں، 20 بچے بیٹھے ہیں، مگر ایک ماں اپنے بچے کی تکلیف میں انجیکشن لگنے میں رو رہی ہے۔ میرا سوال ہے، وہ 19 اور کیوں نہیں رو رہی؟ وجہ کیا ہے؟ جس کا تھا وہ رو رہی ہے۔ ہم تساں کیوں روندے وے؟ ساݙا حسین لڳدے تے روندے ٻیٹھے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ کیا کہنے۔ جیندا ہے او تیار تھئے ٻیٹھن، او نیر وہیندے ٻیٹھن۔ نبی فرمیندن، علی، یہ کربلا میں میرا حسین شہید ہو جائے گا۔ ہیں واسطے میں روندا ٻیٹھاں تے دعا ٻیٹھا کریناں، اللہ، میں وی نہ ہوساں، علی وی نہ ہوسی، بتول وی نہ ہوسی۔ اللہ، منت لاویں، میݙے حسین کوں صبر دی توفیق ݙیویں۔ اللہ، میݙا حسین صابریں وچ ہووے۔ میں دعا ٻیٹھا کریناں۔ ول ہک لائن میݙے نال پڑھو چا، میݙا دل ہے میں جناب دے سامݨے او لائن سݨاواں چا۔ آہدا میں کیا پیاں، اے لائن میکوں بڑی چنڳی لڳدی ہے۔ میم جاݨے۔ واہ، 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 سبحان اللہ۔ نہ، نہ، ایں نہ، میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ ہک دفعہ ہتھ وی چاؤ چا۔ میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ میم جاݨے تے عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ سارے ہتھ بلند کر کے میݙے وانگوں۔ میم جاݨے، عین جاݨے، عین جاݨے تے حسین جاݨے۔ ہک لائن ٻئی پڑھݨا چاہنا، تساں ݙوہیں نیوے سݨدے ٻیٹھے، تہاݙا بھلا ہووے، اللہ تہاکوں خوش رکھے۔ رزق منگݨئی یا مال منگݨئی، خالی جھولی دے وچ لال منگݨئی۔ رزق منگݨئی یا مال منگݨئی، خالی جھولی دے وچ لال منگݨئی۔ مل سخی دی نعلین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ کیا بات ہے۔ ہک، ݙو، تن، چار، جیڑھے ہتھ چائی ٻیٹھے، میں پڑھدا سہی۔ میم جاݨے، عین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ پیر میرا، آہا، واہ، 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 واہ۔ پیر میرا باکمال، عزتاوݨ دا زہرا دا لال۔ پیر میرا باکمال، عزتاوݨ دا زہرا دا لال۔ سکھ جاݨے تے چین جاݨے، لائن جاݨے تے حسین جاݨے۔ انا ارسلناک بالحق بشیرا ونذیرا ولا تسأل عن اصحاب الجحیم۔ میݙا محمد بالکل نہ گھبرا، توں حق دے نال ہئیں، توں بشیر وی ہئیں تے نذیر وی ہئیں۔ ولا تسأل عن اصحاب الجحیم، توں لوکیں دی فکر نہ کر، تئیں جیڑھا ساݙا پیغام پہنچاوݨا ہا، پہنچا ݙتے۔ انہیں دا تیݙے کنے سوال ہی کائنا کریسوں، تئیں پیغام پہنچاوݨا ہا، پہنچا ݙتے۔ اشارے نہ کرو، میں ویندا پیاں۔ ولا تسأل عن اصحاب الجحیم، آپ سے ان کا سوال نہیں کیا جائے گا۔ میں پنج آنسو پڑھی وینا۔ پہلا آنسو، عبداللہ بن مسعود کی تلاوت کے وقت، دوسرا آنسو حضرت ابراہیم کی رحلت کے وقت، تیسرا آنسو بی بی خدیجہ کے جانے کے وقت، چوتھا آنسو بی بی فاطمہ الزہرا کی رخصتی کے وقت۔ آپ کی کیا بات ہے۔ پانچواں آنسو حضرت امام حسین کو ہاتھ میں لیے ہوئے آہدن، علی نہ توں ہوسیں، نہ میں ہوساں، نہ توں ہوسیں، نہ میں ہوساں۔ اس ویلے بتول ہی نہ ہوسی، کوئی بھی نہ ہوسی۔ اس ویلے میݙا ایہو ٻال ہوسی، اکلا ہوسی۔ ول اوہو ٹائم آئے، 10 محرم ہئی، جمعے دا ویلا ہا، 61 ہجری ہئی، پیاسا حسین، حق دا اثاثہ حسین، نبی دا نواسہ حسین، سر سجدے وچ ہے تے شمر کمینے خنجر چلائے تے حسین ٻول کے آہدے، ہک لحظہ میکوں شہید نہ کر، میں کرنا استقبال۔ کیا بات ہے تہاݙی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک لحظہ میکوں شہید نہ کر، میں کرنا استقبال۔ او میݙا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی زہرا کوں نالے۔ ہک لحظہ، اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ ہک لحظہ میکوں شہید نہ کر، او میں کرنا استقبال۔ او میݙا نانا آ ڳئے وچ کربل، گھن دھی زہرا کوں نالے۔ اوئے ہوندے ڈھیر ماݨ پتراں دے، دنیا تے قائم مثال۔ میݙی ماں دے سامݨے ہتھ میݙے تے نہ ہتھ رکھ، نہ کر شہید جفا دے نالے۔ اللہ ان آنسو کے صدقے ہم سب کی حاضری قبول فرمائے۔